السلام علیکم، کیا حال ہے سنگت؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش آمدید ہیڈ پنجند۔ اساں ہݨ کراس کیتی ویندے ہیں چنݨ پیر میلے تے، تہاکوں گھن تے ڄلدے پئے ہیں، ویڈیو دے نال جڑے رہسو۔ سفر ٻہوں زیادہ ہے پیا، تاں ہیں وجہ سانگوں ویڈیو کوں تھوڑا روک روک تے بݨیسوں۔ تہاݙے سامݨے احمد پور شرقیہ اوچ شریف موٹر وے، یعنی کہ اساں ہݨ احمد پور شرقیہ پہنچݨ والے ہیں۔ اساں فائنلی چنݨ پیر دربار تے پہنچ ڳئے ہیں۔ تہاکوں زیارت کرویندے پئے ہیں، اساں خود وی زیارت کریندے پئے ہیں۔ ویڈیو دے نال جڑے رہ ویسو۔ اساں زیارت کر تے فوراً تہاکوں ٻاہر دا ماحول ݙکھیسوں۔ ریسنگ یعنی کہ موٹر سائیکل وغیرہ ریسنگ ریتڑی دے اتے کیویں چلدن بھی، اتھاں ملایاں کریندن۔ ہوں توں بعد جھمر ہوسی، چڈول، جتھاں جتھاں بھی اساں ویسوں تہاکوں ݙکھیندے رہسوں۔ ویڈیو دے نال تساں جڑے رہ ویسو۔ کیمرہ مین میݙا تہاکوں ݙکھیندا پئے، میں چڈول تے ہاں، یعنی کہ میں جھولے کھاندا ٻیٹھاں۔ ہوں توں بعد جیویں اچھا تہاکوں جھمر ݙکھائی ہے، تھوڑا جیہا سین جھمر دا ہے، تھوڑا جیہا سین اساں ایویں جتھاں جتھاں وی اساں گھمیے، جگہ مسلسل گھمیے، کیونکہ سردی دا موسم ہے، سفر ٻہوں زیادہ ہے تے ٻہوں تھکے ودے ہاسے۔ ایویں ہی تساں ویڈیو دے نال جڑے رہ ویسو، چینل کوں سبسکرائب کریسو۔ وسیب دا ماݨ طارق شاہ۔ زندہ باد بابا۔ زندہ رہویں، زندہ رہویں، ہور، ہور، ہور سپیڈ تے۔ جوان ݙر ڳئے نی۔ اساں کوں 20 بجے بجے۔ او خسرے کوں بندائیں۔ لو جی، آ سب۔ چلو، چلو بندیاں، چلو دفع ہو جاؤ۔ بڑے بڑے کھیݙ ویکھے نے، بڑے بڑے شغل ویکھے نے۔ دو آئٹم نویں تے دو آئٹم پراݨے۔ سدھا کر، پیر سدھا کر کے۔ بندیاں چ کھڑوتا نہیں جاندا۔ سپ پھڑیا نواں، چاہ دے وچ ٻہہ کے ہوٹل پیندا پیا سی۔ او ہوٹل چ ٻہہ کے چاہ پی رہیا سی۔ ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ ڈنگ ماریا۔ چار بندے روڈ تے لمے ہو گئے دستی۔ ہک منٹ کھڑ توں، کھلے نا۔ چار سائیکلاں دے پٹاکے چھٹ ڳئے۔ ہاں، منہ انہیں دا بگلو دا لکھا۔ ایک پورے کھڑے ہوئے۔ ہاں، ڈھے پوے دا بھلا۔ مرے نہیں ہن۔ جھلکی تساں ݙیکھ گھدے وے موٹر سائیکل دی ریسنگ، یعنی کہ ملائی وی کریسن تے ریسنگ او ہوسی، یعنی کہ ٻہوں زیادہ تلے ریتڑی ہے۔ ریتڑی دے اتے 25 موٹر سائیکل سی ڈی، یعنی کہ چائنا دا جیڑھا موٹر سائیکل ہووے، ہوندی سپیڈ ٻہوں زیادہ ہوندی ہے، تاں او آرام نال ویندے پیا۔ ہݨ ایویں تہاکوں ڈھگ سارے کار وی تہاݙے سامݨے نظر آندی پئی ہوسی ہے، کار وی یعنی کہ ریسنگ کریسی۔ ہیں ٹبہ ہے، تہاکوں، تساں ویڈیو دے نال جڑے رہ ونڄو، تہاکوں ٹریکٹر دا وی ماحول ݙکھیسوں۔ ٹریکٹر جیویں کہ او وی ملایاں کریسن، اتھاں ریتڑی دے اتے چلیسن، بھڄیسن، ایویں ساری پبلک ݙیہدی پئی ہے۔ تے تہاکوں وی اساں نال ݙکھیندے ہیں۔ باقی ویڈیو دے نال جڑے رہ ونڄو، چینل کوں سبسکرائب کرو، فیس بک پیج توں ݙیہدے پیو تے فالو لازمی کریسو۔ او سنسر ویل we وڄو پا ݙے۔ سنسر۔ اے چھوہر سنگھے نے۔ ٹریکٹر کو۔ بریک ماری۔ موٹر سائیکل دی ریسنگ ݙیہدے وے، ہݨ ٹریکٹریں دا مقابلہ ہے تہاݙے سامݨے۔ ٹریکٹر ایݙوں وی آندا پئے، اتھوں وی نال نال ٹریکٹر دی ریسنگ ہے۔ اوں توں بعد جیپ، یعنی کہ جیپ کار کوں سݙیندن، کار وی ہوسی۔ کار دا تے موٹر سائیکل دا آپت تے مقابلہ۔ جیویں ݙیکھو ٹریکٹر ݙوہی، ہک فیاٹ ہے، ہک میسی ہے، پتہ نہیں کیویں کیویں۔ ٹریکٹر ݙوہی میکوں تے لڳدے پئن، تھئے پئن رنگ، باقی ہن ہکو جئے۔ تے ایویں ہی مزہ آندا پئے، چس آندی پئی ہوسی۔ یوٹیوب چینل دے اتے ویڈیو ݙیکھو، اور ویڈیو ہر قسم دی ہے۔ تاں کجھ ݙینہہ پہلے کنوں والے باغ تے مالٹے گھن ڳئے سے، ہݨ تہاکوں چنݨ پیر میلے تے۔ ٻیا سمے بھی ساݙے فین، ساݙے دوست پریشان نہ تھیون، بور نہ تھیون۔ ایویں ہی اڳلا ماحول ہݨ ݙیکھو۔ چڑھاوے توڑ میں۔ اوئے چڑھدا۔ نہیں چڑھدا، سی ڈی اے مار کے۔ ڈھیکے ماری۔ ہاں؟ ڈھیکے ماری۔ پکڑی دے۔ او ڈھٹھا۔ اے طاقت والی گݙی ہے۔ جی ہݨ موٹر سائیکلاں دا مقابلہ، ݙوہیں کٹھیں دا۔ تہاݙے سامݨے موٹر سائیکل ݙوہی اندے پن۔ اے ہک ویندا پئے، اے 25 ویندا پئے۔ 25 دے بعد میرے خیال دوبارہ 25 ہے یا ول سٹی ہے، ایندے پچھوں جیپ اندی پئی ہے۔ تے ݙیہدے ہیں کون جیتدے، کون نہیں ہردا۔ اے تاں ویندا پئے، یکے 25 ہن، تریہے موٹر سائیکل۔ واہ سئیں واہ، خیر ہووے، تیری زندگی دی خیر ہووے۔ اے پٹے ݙیہدے پیو، سارے لیکے لڳے پن موٹر سائیکلیں دے۔ ایݙے کوں تنگ کیتی پئے جیپ والے کوں، جتھاں مطلب جیپ ویندی ہے، اے موٹر سائیکل وی ݙوہیں موڑی ویندے۔ اے ݙیکھو، اے ݙیہدے پیو تساں۔ جیپ ٻہوں پاور والی گݙی ہے بھائی۔ اے کتھے کھڑا ہے؟ کوئی دی منڈھی کڈھے تے۔ اے ہئی ویڈیو دا اینڈ۔ ملسوں ایویں نویں ویڈیو دے وچ۔ اپݨا بہت زیادہ خیال رکھیسو، نیک دعاواں دے وچ ساکوں یاد رکھیسو۔ اللہ حافظ۔